رسول بخش زرداري ۾ بچر جي ڀرسان بهشت زهرا ويلفيئر ٽرسٽ جي نالي سان جيڪو آهي ته هڪ ميڊيڪل ڪئمپ لڳائي وئي آهي. اسان هڪڙي ويلفيئر ٽرسٽ قائم ڪئي آهي جنهن ۾ اسان ڪافي دوست آهن جيڪي ميمبر به آهن ۽ ان جو جيڪو اصلي سبب آهي جا ڪارڻ آهي اسان بهشت زهرا قبرستان ان جو بنياد رکڻ چاهيون ٿا. اسان جي بڇيري يا ان جي آس پاس ۾ ڪڏهن به اهڙو ڪم ڪونه ٿيو آهي ڪا ڪئمپ لڳي هجي. اسان ڪوشش ڪئي آهي ته غريب ماڻهن کي دوا ميسر ٿئي. تمام سٺو غريبن جي خدمت ڪن پيا انشاء الله اڳتي به اها ڪوشش جاري رهندي اسان هنن سان گڏ آهيون. مين آئي ٿي صبح ميري اتني طبيعت خراب ٿي بليڊ پيسر هو رها ٿا سر ني بليڊ پيسر اور شوگر ٽيسٽ ڪيا نا اس ڦر گولي the مجهي ادھر هي بيچاري ني ڦر ميري اڇي صحت هو گئي. ڪئمپ ڪئي ان ۾ تقريبن منهنجو خيال سان 50 پيشنٽ ڏٺا جنهن ۾ 22 پيشنٽ شگر جا ۽ 7 8 پيشنٽ بلڊ پريشر جا باقي کنگهه زڪام بخار جا ها. خاص ڪري ميل نيوٽريشن ۾ ٻار گهڻا آيا جيڪي ڪمزوري ٻارن ۾ تمام گهڻي هئي ڪجهه الرجي جا مريض به آيا مون وٽ يعني رفلي 100 يا 80 جي 70 80 جي او پي ڊي اتي منهنجي رهي. ڪئميرا مين وسيم سهتو سان گڏ Waris Sahto, Sindh T V news, Bucheri.